منشی، او منشی، منشی۔ کیا کراں یار میں منشی دا؟ اے تے میرے اکھ نک کیتی کھڑے۔ ٻیا تے میں کوئی کھڑا نہیں سڳدا۔ او تنخواہ گھندے۔ اے تے صرف میں روٹی تے رکھی کھڑا۔ پتہ تے کراں ڳیا کیݙے ہے۔ ہوئے، آوازاں مار مار تے میݙا ڳلا ٻہہ ڳئے۔ اے تاں ستا پئے۔ جتی لہاوݨ دا ہوش کائنی۔ اوئے اٹھی وے منشی۔ او سردار صاحب، تہاݙا ٻیڑا غرق تھیوے، تساں ہی وے۔ میں سمجھے وستی والاں دا لیلا چھوٹا ہے۔ ہاں سردار صاحب، ہݨ ݙسو میݙے واسطے کیا حکم ہے؟ اے منشی، ونڄ کوئی وستی چ ونڄ، کوئی میݙے ناں دیاں لڈیاں پا، کوئی انصاف کرواوݨ والے بندے آون، میݙا خرچہ پاݨی بھرے، خرچہ پاݨی۔ فائدہ؟ میکوں کیا فائدہ؟ کیا فائدہ تھیسی میکوں؟ او میکوں تنخواہ ݙیندے کھڑے وے یا رکھی تاں میکوں خالی ٹکر تے کھڑے وے، کھلا ٹکر تے پاݨی پیتی رکھ بس۔ اوئے منشی دے کوئی خرچے ہوندے نے، لوڈ کرواوݨا ہوندے، سو مسئلے مسائل ہوندے نے۔ توں تاں سردار صاحب ایویں بے دید تھیا کھڑے یار ٹھڈوں۔ ساݙی تاں عاقبت خراب تھئی ودی ہے۔ پہلے تاں کوئی رشتہ ݙیندا نہ ہئی، ݙے تاں ݙتے نے، ہݨ اوہا ہی روز تے ٻہہ ڳئی ہے۔ ݙیکھ رسی کیڑھی ڳالھ توں ہے، کنے برتن دھو۔ میں ٻاہروں کماواں یا برتن دھواں؟ کیڑھا انصاف ہے؟ اوئے تاں شعیب آندا پئے اوئے۔ وہ خیر ہے جا، توں میاں کیوں پریشان ہیں؟ پریشان کیوں تھیا کھڑیں؟ سردار کول ڳئے۔ منشی کوں بھیڄے سویر دا جو ونڄ کوئی بندے لبھ آ انصاف واسطے، کوئی بندے نہیں لبھ آیا۔ اے منشی تاں نہیں آندا پیا۔ سردار صاحب۔ ہاں منشی۔ مرغا گول آیا وے، مرغا تکڑا ہی وے۔ موٹی پالٹی ہے۔ ہاں، انصاف کرویسی۔ میں اوئے۔ میں اوئے تھا۔ میں ٻہواں سردار صاحب، ایݙوں ٻہہ رہواں تہاݙے؟ ایݙوں ٻہہ منشی، ایݙوں ٻہہ۔ ایہ گھنو جی سردار صاحب۔ ہاں بھائی، کیا مطالبہ ہے تیرا؟ سردار صاحب، ایندا مطالبہ اے ہے، اینکوں تاں پہلے ڳالھ اے وستی کوئی سائیکل کوئی کنا ݙیندا۔ اوں توں بعد اینکوں رشتہ ملے، پتہ نہیں کہیں غریب نے ترس کر تے اینکوں رشتہ ݙے ݙتے۔ اچھا۔ ہݨ او پرلی ایندے کول برتن دھویندی ہئی۔ یار ہݨ سردار صاحب اے ٻاہر کماوے، برتن دھووے۔ ول میں اینکوں آکھے برتن دھووݨ کوئی بری ڳالھ تاں کائنی، سردار آپ دھویندے۔ سردار صاحب، میرے کوں انصاف چاہیدا ہے۔ میں ٻہوں پریشان وداں۔ اوئے توں پریشان ہی نہ تھی، تیکوں انصاف ملسی۔ سردار دے دیرے تے جیڑھا وی آئے نا، اوکوں انصاف ملے۔ اے کوڑ ہے۔ ہاں بھائی، تیݙی ذال منیج ونڄے، میکوں کیا ݙیسیں توں؟ منہ منگا انعام ݙیساں تہاکوں۔ توں ونڄ، تیݙی ذال تیرا نا کل یا پرسوں تیݙے گھر پہنچ آسی۔ تیݙے گھر نہ پڄی تاں سردار کنے پہنچ آسی۔ ہیلو۔ صاحب، میرے کوں اجازت ݙیو۔ میں ݙو ݙینہہ انتظار کرساں۔ ٹھیک ہے، ونڄ۔ جی سائیں۔ اڄ تاں میݙا دل خوش کر ݙتے۔ ݙیکھو ول۔ تے کیا لفظ ایندی ذال منیج ویسی۔ اوئے سردار صاحب، پہلے اپݨی تاں منواؤ۔ یار، میں ضرور گھر کم تھیا واں، چابی وچ کھڑی رہوے۔ کون چھکیندے، اپݨا گھر ہے۔ آندا کوئی۔ اساں کوئی روزی ݙیواویں، ہفتہ تھی ڳئے، کم نہیں لڳدا پیا۔ کوئی کائنی، اللہ سئیاں اتنی تاں جلدی سݨ گھدی ہے۔ جمشید خان، پراݨا ہتھ ݙکھا، موٹر سائیکل چھک تے نکل اتھوں۔ میرا موٹر سائیکل۔ ایݙے وی کائنی، ایݙے وی کائنی۔ اے موٹر سائیکل، میرا موٹر سائیکل۔ چلو، سردار کول وینا، اوندے کول فیصلہ کروانا، او کرے میرا فیصلہ۔ چل، آپاں محمد کول ڄلدے ہیں، ول آپاں دیرے تے ڄلدے ہیں۔ ڄلو سردار صاحب۔ سردار صاحب، سردار صاحب، سردار صاحب، میں ٻہوں پریشان ہاں یار، ٻہوں پریشان ہاں۔ کیا تھی ڳئے؟ موٹر سائیکل چوری تھی ڳئے یار، گھر سردار کروائے۔ او نا میاں، سردار چوری نہیں کرویندا، سردار بلکہ انصاف کرویندے۔ توں دیرے تے ڄل، میں آندا پیاں۔ ڄلو منشی۔ چلو سردار۔ تے کیا لڳدا ہے، موٹر سائیکل کینے چوایا ہوسی؟ میکوں تاں لڳدا ہے سردار صاحب، تہاݙے کم ہن۔ نہ منشی نہ، میں ہݨ موٹر سائیکل چویساں بھلا؟ میں تاں تیرے اتے شک پوندے۔ نہ سردار صاحب، میں تہاکوں ایویں پتہ لوا ݙیواں موٹر سائیکل کیں چوائے۔ لوا پتہ۔ میکوں تاں لڳدے اپݨے کئی بندے دے کم ہن، آپاں ہݨے پتہ کر گھندے ہیں۔ کر فون کر۔ میکوں جمشیدی لڳدی۔ ہیں؟ ہاں۔ پچھ، پچھ۔ کریندا میں سر۔ اس پہ میرے دیرے تے چا آ اوکوں۔ میں آہدا سی ہݨے فون کروں آپاں۔ اے نمبر۔ ملا۔ ویندی پئی ہے۔ ویندی پئی ہے۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ او ہاں جمشید، کتھاں ہے؟ میں گھر ہاں سائیں۔ اوئے او ایندے کیا کہندے، موٹر سائیکل او ڳلی نمبر 2 وچ کھڑا، دھک ݙے آئیں۔ او سردار، تہاکوں کیویں پتہ چل ڳئے؟ اوئے نامراد او بندہ انصاف کرواوݨ آیا ٻیٹھے، ساݙا حصہ کڈھیں تاں ٹھیک ہے، نہ تاں انصاف اݙے ویندا۔ سردار جیویں آکھیسو اونویں کریسوں۔ ہائے سردار نال ڳالھ کر۔ کال کراؤ۔ ہاں او جمشید۔ جی سائیں۔ او توں دا موٹر سائیکل چا آئیں؟ سرکار معذرت تھی ڳئی سرکار، میں غلطی نال روزی کنے روزی سمجھے میکوں چئی آیا سرکار۔ او میݙا حصہ ݙیندیں یا ول تیکوں تھاݨے لواواں؟ سردار جیویں آکھیسو سردار اونویں کریسوں۔ چل جلدی کر میݙے دیرے تے آ، جلدی۔ سردار آ۔ میں ہݨے آیم 2 منٹ کول پہلے۔ آ منشی، آپاں دیرے تے ڄلوں، بندہ آیا۔ ارے، ہیں؟ او منشی سردار میں ہاں، میݙے دیرے تے آ تے او میݙی جاہ تے ستا پئے۔ میکوں لڳدے سردار صاحب مرگی دا دورہ پئے ڳئے، موٹر سائیکل چوری تے نا ایندا۔ ہاں۔ اٹھی اوئے۔ اٹھا ایکوں۔ اٹھی نامرادا۔ کون ہی وے؟ اوئے اٹھی توں۔ سردار دی جاہ تے ٻہہ ڳئے۔ سردار دی جاہ تے ٻہہ ڳئے، اٹھی۔ چل۔ شانتی آ۔ توں انصاف کرواوݨا ہئی، سردار دے نال جڑ تے ٻہہ ڳئے۔ اے منشی۔ سردار صاحب۔ تلے، تلے ٻہہ، تلے ٻہہ۔ تلے ٻہہ۔ سردار صاحب۔ سردار صاحب، ادھا گھنٹہ تھی ڳیا ٻیٹھا، میکوں ٻئے کم ہے وی۔ موٹر سائیکل لبھویندے نہیں لبھویندے؟ اوئے نامرادا، اپݨا موٹر سائیکل ولواوݨ آئیں یا قرضہ گھنݨ آئیں سردار صاحب کول؟ سردار صاحب، مہربانی کرو، آرام نال ٻول۔ او میاں تیݙا مسئلہ حل کرینے ہیں، بندے کوں فون کیتے آوݨ والا ہے۔ کرواؤ یار، سݙواؤ، سݙواؤ، جلدی کرو۔ ہاں بھائی، تے کہیں دے اتے شک ہے؟ یار، ہاں، ہک بندے تے شک ہے، میں اوندے نال لڑیا میں دکان تے۔ اچھا۔ او بندہ ایویں وی 5، 6 فٹ دا قد ہے، کالا جیہا بندہ ہے۔ ہاں۔ میکوں اوندے تے شک ہے، اوندے نال میں لڑیا۔ اپݨے جمشید دے کم ہی وے۔ ہاں۔ انصاف ٻئے پاسے ولا ونڄو نا، تاں برباد تھیسو سائیں، میکوں کٹویسو۔ سردار صاحب، جیڑھے بندے دا ناں اے آہدا کھڑے وے نا، الزام لیندا کھڑے، اوئے میں اوکوں چنڳی طرح ڄاݨدا سردار صاحب، او نیک بندہ ہے، پنج ٹائم the نمازی ہے، تہجد گزار ہے، او تاں اے کم کر ہی نہیں سڳدا۔ سردار صاحب، ایہو بندہ، ایہو، ایہو، ایہو۔ اچھا، اچھا، میاں تسلی رکھ، تسلی رکھ، ٻہہ، ٻہہ۔ او سائیں، گھن ݙیو بس۔ او سائیں میاں تسلی رکھ، تسلی رکھ۔ ہاں بھائی، تے جمشید بھائی آئے تھا۔ اے بندہ تیݙا ناں پیا لیندے، توں ایندا موٹر سائیکل چاتے، کیا مسئلہ ہے؟ سائیں، اللہ معافی کرے، میں نہ خود عمرے تے ڳیا ودا۔ اے بندہ کوئی نہ۔ میں جیویں تو تہاݙی کال ہوئی، میں ایئرپورٹ تے کھڑا تے میں ہݨ آندا پیاں۔ سردار صاحب کوڑ پیا مریندے۔ جی سائیں۔ او معزز بندہ ہے، حج عمرے توں آیا ٻیٹھے۔ او جھوٹ پیا مریندے۔ اے نامراد اندر الزام پیا لیندے۔ گاڑی کوں ٻاہر۔ نہ، نہ، سردار صاحب، میں سچ آہدا۔ میکوں لڳدے ایہو کوڑ ہے۔ اٹھی وے، اٹھی۔ گاڑی کوں ٻاہر۔ کوئی موٹر سائیکل تیݙا چوری کر ڳیا۔ اٹھی نامرادا، چل۔ چلو، چلو، چلو۔ او چل، چل۔ سردار صاحب، شکر ہے تساں میکوں بچا گھدے وے۔ او جمشید میاں، اے ڳالھ چھوڑ، توں اے ݙس میݙا حصہ کڈھ توں۔ سوہݨا، 30,000 دا موٹر سائیکل وکے، 15,000 تہاݙے کیتے رکھی کھڑا۔ رکھی کھڑے؟ جی ہاں۔ چل دے سرداراں دا انصاف۔ ایویں ہوندے، تساں ہی انصاف کرواوݨے۔ نہ، نہ۔ ہیلو۔